ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. أعوذ بالله من الشيطان الرجيم. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله ولو يرى الذين ظلموا إذ يرون العذاب أن القوة لله جميعا وأن الله شديد العذاب. أعوذ بالله من الشيطان الرجيم. والله يريد أن يتوب عليكم ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. يريد الله أن يخفف عنكم وخلق الإنسان ضعيفا. أعوذ بالله من الشيطان الرجيم. وأصبح فؤاد أم موسى فارغا إن كادت لتبدي به لولا أن ربطنا على قلبها لتكون من المؤمنين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا.
خسارا وننزل من القرآن ما هو شفاء ورحمة للمؤمنين ولا يزيد الظالمين إلا خسارا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تبارك الذي نزل الفرقان على عبده ليكون للعالمين نذيرا. أعوذ بالله من الشيطان الرجيم. الحمد لله الذي أنزل على عبده الكتاب ولم يجعل له عوجا قيما لينذر بأسا شديدا من لدنه ويبشر المؤمنين الذين يعملون الصالحات أن لهم أجرا حسنا ماكثين فيه أبدا وينذر الذين قالوا اتخذ الله ولدا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم. وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم. وله ما سكن في الليل والنهار وهو السميع العليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم. إن الدين عند الله الإسلام وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب. जिसके जिस्म में यानी अगर सर में दर्द है, पेट में है, टांगों में है, जहाँ पे दर्द है वहाँ पे अपना दायां हाथ अपना मजबूती यानी जरा दबा के रखेंगे और मेरे साथ ये दुआ पढ़ेंगे। 3 मरतबा हम इस दुआ को पढ़ेंगे इंशाअल्लाह। अक़समतु अलैका, ऊंची आवाज में पढ़ेंगे इंशाअल्लाह। अक़समतु अलैका अय्यतुहल इल्लत وبعزة عزة الله وعظمة الله وبجلال الله وبقدرة الله وبسلطان الله
وبلا إله إلا الله وبما جرى به القلب وبما جرى به القلب من عند الله وبلا حول ولا قوة إلا بالله إلا إن صرفت أقسمت عليك أيتها العلة بعزة الله وعظمة الله وبعظمة الله وبجلال الله وبقدرة الله وبقدرة الله وبقدرة الله وبسلطان الله وبسلطان الله وبلا إله إلا الله وبما جرى به القلب من عند الله وبلا حول ولا قوة إلا بالله إلا إن صرفت أقسمت عليك أقسمت عليك أيتها العلة بعزة الله وعظمة الله وبجلال الله وبقدرة الله وبسلطان الله وبلا إله إلا الله وبلا حول ولا قوة إلا بالله وبما جرى به القلب وبما جرى به القلم من عند الله وبلا حول ولا قوة إلا بالله وبلا حول ولا قوة إلا بالله إلا إن صرفت اللهم أبطل أثر عينها اللهم أبطل سحر الطلاق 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 اللهم أبطل الحسد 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 اللهم إنا نعوذ بك من الحاسدين اللهم إنا نعوذ بك من الحاسدين
تعتيل الزواج. اللهم إنا نعوذ بك من سحر تعتيل الزواج. اللهم إنا نعوذ بك من سحر تعتيل الزواج. اللهم إنا نعوذ بك من سحر الطلاق والوسوسة والقهر. اللهم إنا نعوذ بك من سحر الوسوسة والقهر والوسوسة والقهر. اللهم إنا نعوذ بك من كل شيطان مريد. اللهم إنا نعوذ بك من كل شيطان مريد. اللهم إنا نعوذ بك من كل شيطان مريد. اللهم أبطل حسدها. اللهم أبطل حسدها. اللهم أبطل حسدها. اللهم أبطل عينها. اللهم أبطل عينها. اللهم أبطل الحسد. اللهم أبطل الحسد والحاسدين والحاسدين. اللهم إنا نعوذ بك من الحاسدين. اللهم إنا نعوذ بك من السحر الساحرين. من السحر الساحرين. من السحر الساحرين وحسد الحاسدين. وحسد الحاسدين. وحسد الحاسدين. وحسد الحاسدين. आप मेरे साथ नहीं पढ़ रहे. وحسد الحاسدين. وحسد الحاسدين. وحسد الحاسدين. शराफत, मैं अभी आज तुम्हारा सबका इलाज करता हूँ इंशाल्लाह. आज तुम्हें बखूर लगा लगा के मारूंगा आज इंशाल्लाह. जान निकलेगी पहले. यार वो ना उधर कोयला पे है ना, कोयला वो गर्म करके लेके आया. ओनू सुरख करके लें. اللهم إنا نعوذ بك من السحر الساحرين. اللهم إنا نعوذ بك من الحسد الحاسدين. اللهم إنا نعوذ بك من أعين الإنس وأنفس الجن يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من أنفس الجن وأعين الإنس يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من أنفس الجن وأعين الإنس يا رب العالمين. اللهم إنا نعوذ بك من أنفس الجن وأعين الإنس يا رب العالمين. اللهم أبطل السحر الوسوسة. اللهم أبطل السحر الطلاق. اللهم أبطل السحر الطلاق. اللهم أبطل أثرها. اللهم أبطل أثرها. اللهم أبطل أثرها يا رب العالمين. يا رب العالمين. इसको इसके नाक को लगा के रखेंगे. जल्दी मर जा, मेरी माँ ना मरने पाए. जल्दी मर जा, वरना शराफत नहीं आ गई है. जल्दी मर जा, सजदे में मर. बस पकड़ के रखें इंशाल्लाह. कोई मुश्किल नहीं. सजदे में मर. अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. بسم الله. मेरे साथ पढ़ेंगे तो आइए सारे इंशाल्लाह. بسم الله. بسم الله. بسم الله. وبالله. ولا إله إلا الله. ولا إله إلا الله. محمد رسول الله صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. صلى الله عليه وسلم. اللهم أمحي عني ما أجد.
اللهم امحي عني ما أجد أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر أعوذ بعزة الله بعزة الله بعزة الله وقدرته من شر ما أجد وأحاذر بسم الله الذي لا يضر مع اسمه شيء في الأرض ولا في السماء وهو السميع العليم وهو السميع العليم وهو السميع العليم. ये सारा अब मैंने लोगों से पढ़वाया करना खुद. बिस्मिल्लाहिल्लज़ी ला यदुर्रु मअ इस्मिही शैउन फिल अर्ज़ि वला फिस समा वहुवा अस्समीउल अलीम. اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل سحر تعطيل الزواج اللهم أبطل سحر التفريق بين الزوجين اللهم أبطل سحر التفريق بين الزوجين اللهم أبطل سحر التفريق بين الزوجين اللهم أبطل سحر التفريق سحر التفريق بين الزوجين اللهم أبطل سحر المدفون اللهم أبطل سحر المدفون اللهم أبطل سحر المدفون اللهم أبطل سحر المدفون اللهم أبطل سحر الطلاق اللهم أبطل سحر الأرحام اللهم أبطل سحر الأرحام اللهم أبطل الأرحام اللهم أبطل السحر في الأرحام اللهم أبطل السحر الاستحاضة اللهم أبطل السحر الاستحاضة اللهم أبطل السحر الأمراض الجنسية اللهم أبطل السحر الأمراض الجنسية اللهم أبطل السحر الأمراض الجنسية أمراض الجنسية اللهم أبطل السحر الأمراض الجنسية اللهم أبطل السحر الأمراض الجنسية اللهم أبطل السحر الأمراض الجنسية اللهم أبطل السحر الأرحام اللهم أبطل السحر الاستحاضة اللهم أبطل السحر الاستحاضة اللهم أبطل السحر الاستحاضة اللهم أبطل اللهم أبطل السحر الاستحاضة اللهم أبطل السحر الأرحام اللهم أبطل السحر تعتيل الأولاد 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 اللهم أبطل اللهم أبطل जल्दी जाओ सारे बेकार नंबर आंटी बाबू दबाओ अपने कोठे मेरी
मैं दिन रात एक करती थी तो जब मेरे नाम के कोठे से जाती थी मेरे ऊपर दिन रात इसके लिए मेहनत मैं करती थी ऊपर ये और ये तो तेरी बातों की नहीं है तो इसको क्यों मार जा दबाओ जा ये तो तेरी बातों सारी बेकार तो मतलब दबाओ जा जिनको पट्टे की जरूरत है ये पट्टे के ड्रामे जो रचाने ना कोठा में मैं तो जाऊंगी तुम्हारे अस्तगफिरुल्लाह अलअज़ीम बन एक मिनट पीछे लगा इसका लगे बेकार थी मैं आंटी बबली तुझे क्या समझी थी तू क्या लगी اللهم أبطل السحر الأرحام اللهم أبطل السحر الأرحام اللهم أبطل السحر الأرحام اللهم أبطل السحر الطلاق اللهم أبطل السحر الطلاق اللهم أبطل السحر الطلاق يا رب العالمين اللهم إنا نعوذ بك من أنفس الجن وأعين الإنس يا رب العالمين اللهم إنا نعوذ بك من أنفس الجن وأعين الإنس يا رب العالمين أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم थोड़ा इस तरफ हो जाएगी मैंने बाहर जाना شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم अच्छा अपनी आंखें बंद कर लेंगे ताकि आपकी तवज्जो किसी और की तरफ ना हो अपनी आंखें बंद कर लें आंखें बंद कर लो आप भी आंखें बंद करके पूरी तवज्जो से जो मैं तिलावत कर रहा हूँ उसको सुनेंगे इंशाअल्लाह أعوذ بالله من الشيطان الرجيم شهد الله أنه لا إله إلا هو والملائكة وأولو العلم قائما بالقسط لا إله إلا هو العزيز الحكيم إن الدين عند الله الإسلام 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 وما اختلف الذين أوتوا الكتاب إلا من بعد ما جاءهم إلا من بعد ما جاءهم العلم بغيا بينهم ومن يكفر بآيات الله فإن الله سريع الحساب أعوذ بالله من الشيطان الرجيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات والأرض وما بينهما ورب المشارق إنا زينا السماء الدنيا بزينة الكواكب وحفظا من كل شيطان إلا من خطب الخطفة فأتبعه شهاب ثاقب أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم والصافات صفا فالزاجرات زجرا فالتاليات ذكرا إن إلهكم لواحد رب السماوات
أزيلت الكواكب وحفظا من كل شيطان وحفظا من كل شيطان وحفظا من كل شيطان مارد لا يسمعون إلى الملأ الأعلى لا يسمعون إلى الملأ الأعلى ويقذفون من كل جانب دحورا ولهم عذاب. बताओ क्या आप किसके लिए रखी हुई थी? ये है मेरी नन्ही है, आओ देखिए इसको। دحورا ولهم عذاب واصب إلا أتبعه شهاب ثاقب. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. Get out of this दरबार, get out. ये दरबार नहीं है? नहीं आएंगे। मेरे ज़हूर नोनो जी मेरे कुर्सी थे जो मैं बचा रही थी अपने घर में दिन रात मेहनत करके और तू जाती थी खालिद कुत्ते के साथ फिर के किसका सामान। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. الله ربي لا أشرك به شيئا اللهم أنت لها ولكل عظيمة مفرجها عنا. الله ربي لا أشرك به شيئا اللهم أنت لها ولكل عظيمة ففرجها عنا. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفثه. बोल के बस दूर हो जाए तुम बेगैरत हो। देखो जाओ मुझे पानी दे दो कोई पानी पिलाओ ये जुनून तो निकाल के जाओ आंटी पब्लिक ने भी कहा। बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت. नीचे बैठ जाओ मैं कह रहा हूँ नीचे बैठ जाओ एक सेकंड से पहले नीचे बैठ जाओ नहीं तो मैं खुद आ जाऊंगा। بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور
النور إلى الظلمات أولئك أصحاب النار هم فيها خالدون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. نستعيذ بك وبعزة الله وقدرته القوية وأسمائك الحسنى المباركات وكلمات التامات كلها من شر ما نجد ونحاذر. نستعيذك بعزة الله وقدرته القوية وأسمائك الحسنى المباركات وكلمات التامات كلها من شر ما نجد ونحاذر. نستعيذك وبعزة الله وقدرته القوية وأسمائك الحسنى المباركات وكلمات التامات كلها من شر ما نجد ونحاذر. اللهم أنت ربي لا إله إلا أنت خلقتني وأنا عبدك وأنا على عهدك ووعدك ما استطعت. أعوذ بك من شر ما صنعت. أبوء لك بنعمتك علي وأبوء بذنبي فاغفر لي فإنه لا يغفر الذنوب إلا أنت. اللهم أنت تكشف المأثم والمغرم. اللهم أنت تكشف المأثم والمغرم. اللهم إنا نعوذ بك من كل شيطان لعين المريد. اللهم إنا نعوذ بك من كل شيطان لعين المريد. اللهم إنا نعوذ بك من كل شيطان لعين المريد. اللهم إنا نعوذ بك من كل شيطان لعين المريد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله ولي الذين آمنوا يخرجهم. الله ولي الذين آمنوا يخرجهم من الظلمات إلى النور والذين كفروا أولياؤهم الطاغوت يخرجونهم من النور إلى الظلمات. أولئك أصحاب النار هم فيها خالدون. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
ले आ रहे हैं बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम। ود كثير من أهل الكتاب لو يردونكم من بعد إيمانكم كفارا حسدا من عند أنفسهم من بعد ما تبين لهم الحق فاعفوا واصفحوا حتى يأتي الله بأمره إن الله على كل شيء قدير. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول سفيهنا على الله شططا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا معشر الجن والإنس إن استطعتم أن تنفذوا من أقطار السماوات والأرض فانفذوا لا تنفذون إلا بسلطان. فبأي آلاء ربكما تكذبان. हमेशा के लिए इस कुत्ती मेरी अपनी बहन के साथ जहाँ चाहो कोठे मनाओ। स्ट्रगल के लिए तुमने मस्जिद उस्मान ने बुलवाया, जिसे हिफाज किया वो मुझे कहती थी आओ मेरे उधर बैठो और कोठे में से जाऊँ अपने खामन के साथ ऊपर। इतने तल्ले किए उस औरत ने मेरा घर बात करने के लिए। अब मैं सनद भिजवाऊँ तुम लोगों को मैं हाफिज़ कुरान हूँ मुतक़र्रिबा कुरैशी। أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الله لا إله إلا هو الحي القيوم لا تأخذه سنة ولا نوم له ما في السماوات وما في الأرض من ذا الذي एक मिनट छोड़ो जरा आके जरी इन्हें बदमाशी कर रही मेरे से काट ले आ जा आ जरा नेड़े आ मैं तेरे कोल आ जाओ सऊरुद्दीन कुरैशी अपनी इस आखिरी फकीज़ा को बचा लो वरना ये अपने शौहर तक के काबिल नहीं है इस कदर बेगैरत अपने अपने घर में। أعوذ بالله من الشيطان الرجيم. قل أوحي إلي أنه استمع نفر من الجن فقالوا إنا سمعنا قرآنا عجبا يهدي إلى الرشد فآمنا به ولن نشرك بربنا أحدا وأنه تعالى جد ربنا ما اتخذ صاحبة ولا ولدا وأنه كان يقول आराम से सारा कुछ बता दे। क्यों नहीं बताएगा? वजह क्या है? अब तेरी गुद पूछता हूँ मैं
जा अपने शरीर तरीन शोहर के लिए जी ले यार मुझसे सिर्फ बहन को बख्श दे जो तेरी अपनी बहन है यार मुझे तो अपना शोहर जाने दे أعوذ بالله من الشيطان الرجيم माँ तक को रखती हो तुम कुत्ती तरीन खाने के लिए जाओ दबाओ जाओ या नहीं क्यों आया कह रहा हूँ तुम जाओ दबाओ जाओ गेट आउट हो जाओ अगर ये तेरी तो बाकियों के साथ क्या मसला है? बहन जी आप कुत्ती जादू तरीन जादू तो एक औरत ने किया ना, जादू करने वाली तो एक औरत है कि उसने नहीं किया। बोल के बताओ उसने किया या नहीं किया? उसने जादू किया कि नहीं? अब जाओ उसने जादू किया कि नहीं? अपने जाओ जाओ अभी तो कह रहा था मैं सारा कुछ बता दूं। निकाल हैं? छोड़े हम नहीं मरेगा इंशाल्लाह। तू मुसलमान है? मुसलमान है? बोल मुसलमान है? أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم नहीं वो जादू करने वाला कौन था असल में? हैं? मेरा नहीं था। अच्छा फिर तू क्यों आया? मुझे उसने भेजा या खुद ब खुद था इससे उसके आने से पहले? उसके आने करने से पहले था? तो फिर कैसे आया? उसके भेजने के बाद आया? बोल ना। अच्छा बात तो क्यों आया? मतलब उसने क्या कहा था कि जाके और उसकी शादी नहीं करना? अच्छा अब इसलिए पहले यानी अब कन्वर्ट हो गया। आराम से बैठ जाओ नीचे नीचे एक हाँ नीचे बैठ जाओ नीचे बैठ नहीं बताऊंगा क्यों नहीं बताएगी? हैं? तेरे जेल में निकालती हूँ जरा बता जरा क्यों तू कौन है? मुताहरा ताकुरैशी को याद है तुझे? तेरी बेगैरत बहन ने बताओ वरना गुद पुट्टू तेरी أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لله ما في السماوات وما في الأرض وإن تبدوا ما في أنفسكم أو تخفوه يحاسبكم به الله ويغفر لمن يشاء ويعذب من يشاء والله على كل شيء قدير آمن الرسول بما أنزل إليه من ربه والمؤمنون كل آمن بالله وملائكته وكتبه ورسله لا نفرق بين أحد من رسله وقالوا سمعنا غفرانك ربنا وإليك المصير. أعوذ بالله من الشيطان الرجيم. لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ولا تحمل علينا إسرا كما حملته على الذين من قبلنا ربنا ولا تحملنا ما لا طاقة لنا به واعف عنا واغفر لنا وارحمنا أنت مولانا فانصرنا على القوم
الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا معشر الجن قد استكثرتم من الإنس وقال أولياؤهم من الإنس ربنا استمتع بعضنا ببعض وبلغنا أجلنا الذي أجلت لنا قال النار مثواكم خالدين فيها إلا ما شاء الله إن ربك حكيم عليم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اعبدوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا. أعوذ بالله من الشيطان الرجيم. وأوحينا إلى موسى أن ألق عصاك فإذا هي تلقف ما يأفكون فوقع الحق وبطل ما كانوا يعملون فوقع الحق وبطل ما كانوا يعملون فغلبوا هنالك وانقلبوا صاغرين وألقي السحر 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 وألقي السحرة ساجدين قالوا آمنا برب العالمين رب موسى. أعوذ بالله من الشيطان الرجيم. فلما ألقوا قال موسى ما جئتم به السحر إن الله سيبطله إن الله
إن الله سيبطله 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 إن الله سيبطله إن الله لا يصلح لا يصلح لا يصلح على المفسدين ويحق الله ويحق الله الحق بكلماته يحق الله الحق بكلماته ولو كره المجرمون ولو كره المجرمون ولو كره المجرمون كره المجرمون ولو كره المجرمون أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وألق ما في يمينك وألق ما في يمينك تلقف ما صنعوا إنما صنعوا كيد ساحر كيد ساحر كيد ساحر ما صنعوا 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 إنما كيد ساحر ولا يفلح الساحر ولا يفلح الساحر ولا يفلح الساحر ولا يفلح ولا يفلح ولا يفلح الساحر حيث أتى ولا يفلح الساحر حيث أتى ولا يفلح الساحر حيث أتى ولا يفلح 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 الساحر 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 ولا يفلح ولا يفلح الساحر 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 حيث أتى ولا يفلح الساحر حيث أتى ولا يفلح الساحر حيث أتى وألقي السحر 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 اللهم أخرج هذا السحر اللهم أخرج اليهود والنصارى اللهم أخرج الجن من الأجساد النساء اللهم أخرج الجان أخرج الجان من أجساد النساء اللهم أخرج الجن من جسد اللهم أخرج الجن من الجسد اللهم أخرج الجن من الجسد اللهم أخرج الحسد من الجسد اللهم أخرج اللهم أبطل أثر عينها اللهم أبطل أثر عينها اللهم أبطل أثر عين والحسد والسحر والمس العاشق والمس العاشق اللهم أبطل اللهم أبطل اللهم أبطل اللهم أبطل اللهم أبطل اللهم أبطل المس العاشق اللهم أبطل المس العاشق اللهم أبطل الحسد أبطل الحسد أبطل الحسد أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد أبطل الحسد حسد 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 اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد حسد حسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد छोड़ना नहीं इसको हाँ? तो फिर क्यों करते हो क्यों इसके साथ जब पढ़ने भी दे रहे हो सारा कुछ कर रहे हो फिर साथ क्यों इसके नहीं मुसलमान चुकी जाने है जो कसम समझ
अच्छा ये हैं छोड़ने की बिठा लो ना पहले इस तरह बताएगी भी नहीं आप नहीं पहले बिठाओ ना इनको इस तरह देना इस तरह अपनी बहन को खुदा लगाऊंगा ये केड़े पास चाहिए अम्मी आप छोड़ो मुझे लगाऊंगा मैं खालिद के साथ इसका अब खालिदार कोई नहीं है हम तो आए थोड़ी देर थोड़े दिन हुए हैं बहुत अपना इसका है बिहार का आप बुलाते और इस बेगारत का अपने शौहर का जाए दो اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد والعين اللهم أبطل الحسد والعين اللهم أبطل الحسد اللهم أبطل الحسد والعين اللهم أبطل الحسد والعين اللهم أبطل السحر الوسوسة والقهر اللهم أبطل السحر الوسوسة والقهر اللهم أبطل السحر الوسوسة والقهر الله أكبر الله أكبر الله أكبر नहीं जाना बेगारत दफन हो जा खालिद के साथ बस اللهم صل وسلم وبارك وأنعم على نبينا محمد صلى الله عليه وسلم وسلم تسليما كثيرا وآخر دعوانا أن الحمد لله رب العالمين दो मुझे दो और कराने दो तुम बिखारन और फिर जो मेरी अपनी वादी है जा दफा हो जा क्यों तंग कर रहा है इसको? जा क्यों तंग कर रहा है इसको? मैंने खालिद के साथ दफा हो जा मैं क्यों ये तंग कर नहीं रहा कह है? रही उन्हें मरना है इसको क्यों तंग कर रहा है? मैं क्या उन्हें अपने शौहर का लिए रहना ये कह रहा हूँ मैं बस दफा हो जाए इधर मुझे अपने चौधरी साहब से दुल्हन रहने के बाद मार दिया मार मार बेगारत मार मेरे मुझे मुझे क्या क्या नुकसान हैं इसके बता बोल तूने क्या नुकसान बोल जल्दी कर क्या क्या नुकसान भेजी तो बेगारत हाजिरा थी चेक करिए मुझे तकरानी करेगी बता क्या नुकसान है? अपना क्या नकाब नुकसान बताओ है वो? मरेगी आप एक छोटा बोलना मारो या नहीं? मुझे मारो बेटा जो चाबुक के मैंने खाई है بسم الله بسم الله بسم الله जा आराम से बैठ जाओ इसको छोटा खिला दे मैं कह रहा हूँ आराम से बैठ जाओ आराम से बैठ मुझे जाओ भी पानी पिला दो बस मेरा स्पीकर फटने वाला है स्पीकर मेरा भी फट गया बैठ जाओ बैठ जाओ आराम से नीचे बैठ जाओ शाबाश पहले मुझे पानी चाहिए मुझे पानी चाहिए पानी पिलाते हैं सारा कुछ पिलाएंगे इंशाल्लाह बैठ जाओ नीचे बैठ जाओ शाबाश मुझे मेरा चौधरी साहब चाहिए चौधरी साहब सारा कुछ आएगा इंशाल्लाह आप बैठ जाओ मुझे मेरा शाबाश बच्चा दिखाओ आप नीचे बैठ मुझे तो एक शौहर क्यों होने दो यार अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर रहमानिर रहीम जैसे तुम ना आयो तो बेहतर है अब पर्दे दिखाने और कोठा में सजाना अस्तगफिरुल्लाह अल-अज़ीम व अतूबु इलैह कमरे में आया कुत्तों ये असल ये हसद का शिकार है पिग नस्ल है तुम्हारी पिग आइडियल पिग बहन कहूंगी तुम्हें मैं आइडियल वाली पिग या रब्बी लकल हम्द आंटी बबली बताओ सब इसके लिए खसूसी दुआ करेंगे इंशाल्लाह ये मुझे डॉक्टर है पानी दे दो मेरा स्पीकर फटेगा भाई हाफिज कुरान है डॉक्टर है और मुझे इतनी गर्मी इसके अजीजों में से या अजीजों में से ना भी हो हसद जिसका भी हो हसद बड़ा है तो आज ये देख लें जुनून में चली गई नीचे बैठ शाबाश या मुझे पानी दे दो ठंडा पानी एक बेटा भी है इसका माशाल्लाह बेटा ना हाँ नीचे बैठ जाओ शाबाश दुआ करेंगे सब इसके लिए खसूसी दुआ करेंगे इंशाल्लाह ठीक है ना खुलूस के साथ घर जाकर भी दुआ करेंगे इंशाल्लाह सबके लिए वैसे तो सब एक दूसरे के लिए करें लेकिन इसको खसूसी अपनी दुआ में याद रखें इसमें हमारी बहन को बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम नीचे बैठ दुआ के लिए हाथ उठाएं सब इंशाल्लाह बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम इधर बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन अल्लाहुम्मा लकल हम्दु कुल्लुहु दिक्कहु व जिल्लहु अल्लाहुम्मा लकल हम्दु या मन तुवहहदत बिल मलकूत वल जबरूत मलकत फक़हरत खलक़त फअमरत ला तग़ीब व ला तफूत सुब्हानक अंतल वाहिदुल अज़ीम في جلاله وقدسه أنت الكبير المتعال العالم بكل حال يا رب العالمين اللهم أنت الغني ونحن الفقراء
اللهم أنت الغني ونحن الفقراء. اللهم أنت القوي ونحن الضعفاء. نشكو إليك ضعف قوتنا وقلة حيلتنا وهواننا على الناس يا رب العالمين. اللهم أنت ربنا ونحن عبادك. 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 اللهم أبطل السحر الجنون. اللهم أبطل السحر الجنون. اللهم أبطل السحر الجنون. اللهم أبطل السحر الجنون. दुआ के लिए हाथ उठाओ, दुआ के लिए हाथ आगे पीछे नहीं करना है, ठीक है, इधर ही रखना है हाथ. اللهم أبطل السحر الجنون. اللهم أبطل السحر الجنون. اللهم أبطل الحسد. اللهم أبطل الحسد. اللهم أبطل الحسد. اللهم أبطل الحسد. اللهم أبطل السحر المدفون. اللهم أبطل المس العاشق. اللهم أبطل المس العاشق. اللهم أبطل المس العاشق. مس العاشق. مس العاشق. اللهم أبطل السحر سكن في الرحم. اللهم أبطل الجن سكن في الرحم يسكن في الرحم. اللهم أبطل السحر. اللهم أبطل السحر في الأرحام. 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 اللهم أبطل أثر عينها. اللهم أبطل أثرها. اللهم أبطل أثرها. اللهم أبطل أثرها. اللهم أبطل السحر. أبطل السحر. أبطل السحر. أبطل السحر. اللهم أبطل السحر. اللهم أبطل السحر يا رب العالمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اشف مرضانا في هذه المجلس أو أي مملكة أو أي مملكة. اللهم أبطل السحر. اللهم أبطل السحر. اللهم أبطل السحر. اللهم أبطل السحر. اللهم اشف مرضانا يا رب العالمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين. اللهم اقض حاجاتنا وحاجات المسلمين. اللهم اصرف عنها. اللهم اصرف عنها وبردها يا رب العالمين. اللهم اغفر لنا وارحمنا ولوالدينا وارحم موتانا وموتى المسلمين. اللهم ارحم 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 موتانا وموتى المسلمين. اللهم اشف مرضانا يا رب العالمين. اللهم اشف مرضانا يا رب العالمين. اللهم اشف مرضانا من أمراض السحر. اللهم اشف مرضانا من أمراض الحسد. اللهم اشف مرضانا من أمراض الحسد. اللهم اشف مرضانا من أمراض العين. اللهم اشف مرضانا من أمراض العيون. اللهم اشف مرضانا من أمراض العيون. اللهم اشف مرضانا من أمراض الأرحام. من أمراض الأرحام. اللهم اشف مرضانا يا رب العالمين. اللهم اشف مرضانا بنات المسلمين. اللهم اشف مرضانا بنات المسلمين. اللهم احفظهم يا رب العالمين. اللهم احفظهم يا رب العالمين. اللهم احفظهم يا رب العالمين. اللهم احفظهم من كل شر. اللهم احفظهم من كل شر. اللهم احفظهم من كل شر. اللهم احفظهم من كل عيب. اللهم احفظهم من كل عيب وبرد العين ووصب العين ووصب العين ومن كل عين لامة. ومن كل عين لامة. ومن كل عين لامة. ومن كل عين. ومن كل عين لامة. اللهم اشف عبدك
عبدك وأمتك اللهم اشف عبدك وأمتك اللهم اشف عبدك وأمتك اللهم اشف عبدك وأمتك يا رب العالمين. मैंने कहा हाथ आपके नीचे नहीं होने चाहिए, हाथ ऐसे बांध के रखो. मुझे पानी दे दो. पानी मैं पिलाता हूँ, मेरा बच्चा पानी पिलाता हूँ. आप ऐसे करो, पानी दे दो मेरे पास. ऐसे ऐसे करो, हाथ दोनों ऐसे करो. देखो अल्लाह ताला के आगे, अल्लाह के आगे हाथ आपने ऐसे करने हैं, अल्लाह के आगे हाथ फैलाने हैं. इंशाल्लाह अल्लाह ने आपको माफ करना है, अल्लाह ने आपके लिए आसानियां पैदा करनी है इंशाल्लाह. ठीक है, परेशान नहीं होना मेरे को. पानी पिलाते हैं, पानी पिलाते हैं. शराफत, ये सलमान यार पानी ले आके दो थे. اللهم اشف عبدك وأمتك اللهم اشف عبدك وأمتك اللهم اشف عبدك وأمتك اللهم أبطل السحر اللهم أبطل السحر المدفون اللهم أبطل السحر المدفون. अजान का जवाब दे. अजान और इकामत के दरमियान दुआ रद्द नहीं होती, ये ज़हन में रखें. नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया अजान और इकामत के दरमियान जो दुआ है वो रद्द नहीं होती. इसलिए दुआ करें. अजान जैसे खत्म हो अजान का पहले जवाब दें, फिर उसके बाद दुआ करें अपने लिए भी, अपने अहबाब के लिए भी, अपने रिश्तेदारों के लिए भी, और अपने जो यहाँ मरीज बैठे हैं, जो बीमार हैं, उन सब के लिए. आज हम एक दूसरे के लिए एक दूसरे का ख्याल करेंगे तो अल्लाह ताला अर्श पर हमारा ख्याल करेगा इंशाअल्लाह. अशहदु अल्ला इलाहा इल्लल्लाह.